دوستو سنڌ جي مٽي مان جنم وٺندڙ بهادري، غيرت ۽ غداري جو امر داستان کڻي توهان جي خدمت ۾ حاضر ٿيا آهيون. سنڌ جي اترئين ڪنڊ ۾ جتي ريگستان جا ڀورا ڌٻڻ آسمان سان ڳالهيون ڪندا هئا، جتي هوا به لوڪ ڪهاڻيون کڻي هلندي هئي، اتي سمن جي راڄ جو هڪ عجيب ۽ باوقار زمانو هو. اهو زمانو تلوارن جي ڇنڪار، غيرت جي آزمائش ۽ وفاداري جي ڪسوٽي سان ڀريل هو. انهيء سرزمين تي هڪ نالو اهڙو هو، جيڪو هر دل ۾ ڌڙڪندو هو. دودو سومرو. دودو سومرن جو نوجوان حڪمران پنهنجي بهادري، انصاف ۽ سنڌ سان محبت سبب مشهور هو. سندس نگاهه ۾ سنڌ رڳو زمين جو ٽڪرو نه هئي، پر ماء هئي، جنهن جي عزت لاء رت وهائڻ عبادت هو. هو سادو لباس پهريندو هو، پر دل ۾ شير جهڙو حوصلو رکندو هو. سندس تلوار رڳو جنگ لاء نه، پر سچ جي حفاظت لاء کڄندي هئي. دوستو دودي سومري جو ڀاء چنيسر ساڳيء رت مان جنم وٺندڙ پر طبيعت ۾ مختلف هو. چنيسر ذهين هو، ڳالهائڻ ۾ مٺو پر دل ۾ حسد ۽ اقتدار جي بک رکي ويٺو هو. هن کي لڳندو هو ته حڪومت جو حقدار هو آهي. پر تخت دودي کي مليو. اها ڳالهه چنيسر جي دل ۾ ڪنڊي وانگر کتل رهي. راتين جو جڏهن محل خاموش ٿيندو هو، چنيسر اڪيلو ويهي پنهنجي قسمت تي سوچيندو هو. سندس ذهن ۾ هڪ ئي سوال گونجندو هو، ڇو دودو بادشاهه، مان ڇو نه؟ وقت گذرندو ويو، سنڌ سڪون ۾ هئي. ماڻهو خوش هئا، دودو هر فيصلي ۾ رعيت کي اڳيان رکندو هو. ڪڏهن قاضي سان ويهي انصاف ڪندو ته ڪڏهن هارين سان گڏ زمين تي ويهي کين ٻڌندو. انهي سڀني ڳالهين دودي کي عوام جو محبوب بڻائي ڇڏيو هو. پر مقبوليت حسد کي جنم ڏئي ٿي. اتر طرف دھلي ۾ علاؤالدين خلجي سنڌ تي نظر رکي ويٺو هو. کيس خبر هئي ته سنڌ فتح ڪرڻ آسان نه آهي، جيستائين اندر کان ڀڃ ڊاهه نه ٿئي. سندس جاسوسن چنيسر جي دل جي باهه کي سڃاڻي ورتو هو. هڪ رات جڏهن چنيسر شڪار تان موٽيو ته هڪ پرديسي سندس راهه ۾ بيٺو هو. پرديسي نرم لهجي ۾ چيو، اي سومري شهزادي، تقدير ڪڏهن ڪڏهن در کڙڪائي ٿي. چنيسر کيس شڪي نگاهه سان ڏٺو، پر ٻڌندو رهيو. پرديسي دلي جي طاقت، خلجي جي لشڪر ۽ حڪومت جي وعدن جو ذڪر ڪيو. آخر ۾ چيائين، جيڪڏهن تون اسان سان گڏ آهين ته سنڌ جو تخت تنهنجو آهي. اهي لفظ چنيسر جي دل ۾ باهه وانگر پکڙجي ويا هئا. دوستو ڪجهه ڏينهن بعد دلي سان ڳجهو معاهدو ٿي ويو هو. چنيسر پنهنجي ئي پنهنجي ئي ڌرتي خلاف پرڏيهي طاقت سان هٿ ملايو. سندس دل ۾ ڪو ڏک نه هو، رڳو اقتدار جي خواهش هئي. جڏهن دودي کي اها خبر پئي ته دلي جو لشڪر سنڌ ڏانهن وڌي رهيو آهي، تڏهن هو سنجيده ٿي ويو. هن سڀني سردارن کي سڏايو، لشڪر گڏ ٿيو. سنڌ جا جوان تلوارن تلوارون کڻي دودي سان گڏ بيٺا هئا. تڏهن دودي چيو، هي ڌرتي اسان جي ماء آهي. جيڪو ان تي اک کڻي ڏسي، ان کي رت سان جواب ملندو آهي. جنگ جي جنگ جي رات ويجهو آئي. سنڌ جا ميدان تلوارن جي آواز سان گونجڻ لاء تيار هئا. پر دودي کي اڃا اها خبر نه هئي ته سندس ڀاء ئي هن جي پٺ ۾ خنجر بڻجي بيٺو آهي. جنگ شروع ٿي، سنڌ جوان سنڌي جوان ٿورڙا هئڻ باوجود دل سان وڙهيا. دودي پاڻ اڳئين صف اڳئين صف ۾ هو. دودو پاڻ اڳئين صف ۾ هو. سندس تلوار هر وار سان دشمن کي پوئتي ڌڪيندي وئي. دهلي جو لشڪر حيران هو، پر اوچتو پٺيان کان حملو ٿيو. چنيسر دهلي جي فوج کي گڏجي رستو ڏيکاري ڇڏيو هو. جڏهن دودو جڏهن دودي کي اها خبر پئي، تڏهن سندس دل ٽٽي پئي. هو جنگ جي وچ ۾ بيهي رهيو ۽ چنيسر ڏانهن نهاري چيائين، ڀاء هي ڇا ڪيو اٿئي؟ چنيسر جي اکين ۾ لڄ نه هئي. چنيسر چيو، تخت منهنجو حق آهي ۽ پنهنجو حق مان وٺي رهندس. دودي آهه ڀري چيو، تخت کان اڳ سنڌ هئي. جنگ وڌيڪ سخت ٿي وئي. آخرڪار دودي بهادري سان وڙهندي دودو بهادري سان وڙهندي شهيد ٿي ويو. سندس رت سنڌ جي مٽي ۾ ملي ويو ۽ مٺي کي امر بڻائي ڇڏيو. چنيسر کي حڪومت ملي پر سڪون نه. ماڻهن ماڻهو کيس غدار سڏڻ لڳا. محل سون جو هو پر دل قبرستان هئي. هر رات کيس دودو دودي جو چهرو نظر ايندو هو. آخرڪار خلجي واعدو ٽوڙي چنيسر کي به قيد ڪرائي ڇڏيو. اقتدار جنهن لاء هن سڀ ڪجهه وڪڻي ڇڏيو هو، پل ۾ ختم ٿي ويو هو. سنڌ وري به سنڌ رهي. پر دودي جهڙو دودو جهڙو بهادر صديون پوء به پيدا نه ٿيو. اڄ به جڏهن سنڌ جي ريگستان ۾ هوا هلندي آهي ته ماڻهو چون ٿا، هي دودو دودي جو ساهه آهي، جيڪو ڌرتي سان وفاداري جو درس ڏئي رهيو آهي ۽ چنيسر هو تاريخ ۾ رڳو هڪ نالي طور نه پر هڪ سبق طور زنده آهي. غداري جو انجام هميشه اونداهو هوندو آهي. دوستو هي هئي اڄ جي اسان جي ڪهاڻي اميد ڪيون ٿا توهان کي ڪهاڻي پسند آئي هوندي جي ڪهاڻي پسند آئي هجي ته ڪهاڻي کي لائڪ ڪيو ۽ وڌ کان وڌ پنهنجي دوستن سان شيئر ڪيو ملداسين هڪ نئين ڪهاڻي سان گڏ تيسين تائين رکو پنهنجو خيال الله حافظ.